بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیں۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہ رمضانا، سال 8 ہجرت النبی صلی اللہ علیہ وسلم درات چہ مکہ، چہ مدینہ مکہ لوٹی۔ و کوشش کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچ کس سہی مبی، ہچ کس مزان۔ ما مکہ روگائیں، مکہ مردم مزانہ، استعداد مکنہ، بلی کائیں رسیں، ہم ہنچو کائیں رسیں، درو استسلام بکنن، درو وتی کستریا بمنن۔ پر دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماہ رمضان روچگیں، صحابہ درو روچگیں، گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم انداز 10,000 نفر مجاہد گوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہمراہ بی۔ مہاجرین، ہما مکہ مردم، قریش مردم، انصار، مدینہ مردم، اوس و خزرج و ہمے بازار، نزدیکیں بازاراں، نزدیکیں قبیلہ یاں، ایمان آرت، اسلام آرت، رسول اللہ گوشتی درائے استعداد کنے ہمراہ بے۔ درات قبیلہ جہینہ، مزینہ، بنی اسلم، غفار، دگہ، بنی اشجع، یہ درو دراتکن گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، 10,000 نفرا گیشتن۔ ہمے راہا دراتکن رسول اللہ روچگیں، صحابہ روچگیں، آتک مکہ نزدیک رستن کدیدہ، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسریں، ہوشتر سریں وت سواریاں، آپی زورتی تواری جا، آپی لوٹے وارتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت روچگ۔ و صحابی درو گوشت شما وت روچگ ہم بورے، باندا ما شما ملاقات کنیں وت دشمنا، باندا ما شما بلکیں جنگیں، باندا ما شما بلکیں غزویں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمان دیما وتی روچگ وا، ہمے سببا بلی مردم اقتداء کنن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فدراتک رسول اللہ رند آتک نزدیک بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوشش کو یہ ہبر حال برسی، مردم استسلام بکنن چہ جنگا۔ پدا ہمے وت مستر، ہمے جیش مستر، چار مستری کتہ جیشا، خالد بن ولید میمنی داتہ، میسرہ زبیر بن عوامی داتہ، ابو عبیدہ عامر بن جراح یک نیمگی ہم قائدی کتہ، سعد بن عبادہ یک نیمگی قائد کتہ، گوشتی ہچ مردمی مکشے، گوں مردمان جنگ مکنے، حرم حرمتا بکنے، الا ہما مردم شمئے سرا اعتدا کنن، شمئے سرا ہجوم کنن، آیاں بجنے۔ فامر کو، یعنی ہچ قتال مکنے۔ و ہنچو برو برسی خالد بن ولیدی گوئی، برو یہ راہا، چہ جہل راہا برو، چہ روے کدئی رسے ہمودا عسکر بکن۔ و یہ زبیر بن عوام گوا گوشتی تو جہل راہا برو، چہ بروے میچی حجونا، روے حجونا، ہمودا حجونا تمرکز کن، عسکر بکن۔ و ہنچو صحابہ درو بہر کتن، کوشش کتن، بلی، یعنی شما نہ جنگ بی، نہ ہون ریزی بی بی۔ فدرو دراتکن رد ہمے راہا، ما شما زانت عباس بن عبد المطلب ایمانی آرت مسلمان بی، ہمے راہا پیداگ لوٹی بیایت مدینہ، پدا گوں رسول اللہ ہمراہ بی۔ ہم وہدی نزدیک آتکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بغلہ قاتل، یعنی بغلہ بشمے بلوچ گوشے قاتل، قاتل رسول اللہ صلی اللہ علیہ وسلم قاتلی زو سوار بی، اسپیتیں قاتل پدا درات کوشش کو من اداں وداں شوہاز کنوں، پیسر خبر برسی مکہ، من ہنچوشے توار جنوں بلے استسلام بکنن۔ ہمے راہ روگ ء دیتی ابو سفیان دراتک دگہ دو سے نفر لوٹہن دہن۔ متوقع کتہ، دل جتہ، بلکیں جیش کیتیں، بلکیں مسلمان کیتیں، و زاناں وت عہد پروشت، وت غدر کو، خیانت کو۔ فابو سفیان دی، ابو سفیان دی عباس، گوشتہ، ہاں عباس، چے ہبر چیے؟ گوشتی، بیا ہبر مزنی ہبریے۔ شمارا بارا، شمارا طاقت نیے۔ رسول اللہ ہنچین جیشی آرتہ، مارا شمارا ہچ قدرت نیے۔ بیا من تر برون رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تی کرا امان لوٹو تی واسطہ، بلی تی امان بہ۔ ہمراہ کو وت گوما، ہمراہ کو، ہمراہ ہمیں روگایاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا چہ داخل بیتا رسول اللہ کرا، گوشتی، یا رسول اللہ، یہ ابو سفیان، قریش مستریں، قریش کماسیں، آتکہ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، یا ابا سفیان، اگہ تی دل نزان لا الہ الا اللہ؟ گوشتی، بلے یا رسول اللہ، ما احلمک، ما اطیبک، چہ ترا شرتریں مردم نیے، صابرتریں مردم نیے، نیکتریں مردم نیے۔ یہ بت، یہ آلہہ ما عبادت کنے، ہر بشان درد وا، مرچی مارے درد وا، مارے ہچ دورد نوا۔ گوشی، اما آن لک ان تعلم انی رسول اللہ، آیا اگہ تی دلا شک ہستے من پیغمبر و من رسول اللہ ہوں؟ گوشتی، یا رسول اللہ، یا محمد، اگہ من دلا شک ہا۔ العباس زیت کو گوشتی، یا ابو سفیان، زیت ایمان بیار، بچار بلکہ تر کشاں۔ فہمے دابا پدن گوشتی، کلمہ وانت، گوشتی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشت، یا عباس، ابو سفیان بدار دان، یہ مسلمان جیش گوزان روان مکہ نیمگا، بلی گندیتی چاریتی یہ قوت مسلمانان قوت چنچکیں، جیش چنچکیں۔ گوشتی، بس یا رسول اللہ، یا ابو سفیان، مکہ دراہیں، مکہ کماشیں، قریش کماشیں، تو ہنچی ہبری بکن، بلی آئی خوش بی، انام بی۔ گوشتی شہ، یا ابو سفیان، ہر کس تی لوگا روتیں، تی لوگا مان بی، بخشتہ۔ و ہر کہ وت لوگ توکا مان بی، بابا قبول کن، در نیتے ہم بخشتہ۔ و ہر کہ مسجد بروتے، مسجد الحرام مان بی، کعبہ کرا بیتے، آ ہم بخشتہ۔ ف یہ ہبری کو رندا ابو سفیان وشتاتہ، ہنی شپیں مردمان درستاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، آسا بن بدے کتیبہ، کتیبہ گوزگ آیاں۔ اول چہ آخر، اولی گوزی آخری ظاہر نبی، درو آسن شعلہ اند مردمان دستا گوزگ آیاں۔ عجیب بی ابو سفیان۔ گوشتی، ابو سفیان گوشی عباس ہے، عباس، لقد اصبح ملک ابن اخیک عظیما۔ تی برازاتک بادشاہی، مزنی بادشاہی بی، مزنی ملک بی۔ گوشتی، یا ابا سفیان، انها نبوہ، یہ پیغمبری ہیں، یہ رسالہ ہیں، یہ ملک نہیں۔ گوشت، نعم، انها نبوہ، و راستی بے شک یہ نبوہ، یہ رسالت ہے، یہ نبوت ما چمان ود دیتہ ہنی۔ ایمان باید ما بیاریں، حقیقی ایمان بیاریں، ابو سفیان گوشی۔ فہمدا وشتات، رندا زانتی ہچ امکان نیست قریش، ہچ امکان نیست مکہ مردم یہ چوین جیش دیما بداری۔ جیش درو مان بیتن بی جنگا۔ الا ہما یک طرفی عکرمہ بن ابی جہل و صفوان بن امیہ و بازیں مردمے وت اپس زورتے، سلاح زورتے، ما جنگ کنیں، جنگ کنیں۔ ہمے راہ منطقہ نام نے خندمہ، کوہ مان بی مکہ نیمگا کدے روتے، ہمدا ملاقات بیتا خالد بن ولید و ہمے جیش۔ چہ مسلمانان جیش دو نفر دان شہید بی۔ یکے کرز بن جابر الفہری و دومی ہاں شہید بی۔ 12 چہ قریش مردماں ہمدا کشگ بیتہ۔ رندا عکرمہ و صفوان یہ مردم درو تتکن، رندا ہر کس تتک وتارے گار کو۔ زانتے مارا قدرت طاقت نیستے۔ ہمے جاگاہ جنگ بی خالد بن ولید رضی اللہ عنہ نیمگا۔ و آدگر رندا تتک ابو سفیان آتک زیت زیتی گوشتی، یا معشر قریش، قریش اش کنی من ہبرا۔ قریش مستر درو وشتاتہ گوشت، چیے؟ چے ہبری؟ گوشتے، لقد جاءکم محمد بجیش لا قبل لکم به۔ محمد ہنچیں جیشی گونی، ہنچیں مزنیں جیشی گونی، مارا شمارا ہچ امکان نیہ یہ جیش دیما بوشتے۔ ما ہر بلوٹیں کشگ بیں یہ جیش ما در کپے۔ گوشت، چے بکنیں؟ گوشت، من دخل فی داری فهو آمن۔ ہر کس من لوگا بروتیں بخشتہ، رسول اللہ بخشتہ، محمد بخشتہ۔ درستن توجہ۔ وما یغنی عنک دارک۔ تی لوگ زانو چنچو باز بداری، 200 نفر داری، 100 نفر داری، 150، 300 گیشتر نداری۔ ما چطور بکنیں رندا؟ گوشتی، ومن اغلق علی بابه فهو آمن۔ ہر کس وت لوگا بروتیں وت بابا بند کن، شی ہاں محمد بخشتہ رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم۔ و ہر کس رو مسجد الحرام ہم بخشتہ۔ ہر کس مردم مان بی وت لوگام، لوگ بابام بند کنگن، ترس، بیم، لرز، آیان دل توکا کپتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد پیداگہ۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے جاگہ رسول اللہ زبیر بن العوام گا ہجونہ بوشت۔ آتک رسے ہجونہ، ہجونہ رسے، چہ ہجونہ شروع کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو صحابیاں تکبیر کنگے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا، احرام نبستگا، وت یعنی مان بیتا بے احرام، مان بیتا مکہ بے عمرہ، اشی مانا ہر بیا کہ مکہ روت آئی نیت عمرہ نہ، جائز مان بی بی۔ لازم نہ، باید لازم نیت بکا عمرہ۔ فرسول اللہ صحابہ یک احرامی نبست، یک مان نبی مکہ چاہن مقصد عمرہ نیا۔ فمان بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ تکبیر کنگا، مان بیتا آتکا کعبہ کرا، کعبہ کرا آتکا مردم ہر کس لہتے وت لوگا باب دپا شتا، باب بند کتا، یکی ابو سفیان لوگا شتگا، یکی مسجد حرام توکا اوشتاتگا، ہمے ہبرا مارا ہچ مبی۔ آ ہما مردم، بازیں مردم تتکن شتا، عکرمہ تتک، صفوان تتک، ہمے مردم دراتکن جاگہ وتار گار کو۔ فمان بی رسول اللہ اول برا آتک طواف کو۔ ہنچو مان بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت کہتے سیرتا، یعنی لیکن حدیثی حسابا، یعنی اسنادی نظری ما، گوشی رسول اللہ ہنچو متواضع مان بی مکہ، ہنچین تواضع گوما سری جہل کتا للہ سبحانہ و تعالی، خضوع کتا للہ تبارک و تعالی، شکر ظاہر کنگے اللہ واسطہ۔ یہ ملکہ ہنی رند 21 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو دعوت، یہ ملکہ شروع کو لا الہ الا اللہ تبلیغ 21 سال پیسر۔ 21 سال یہ مردم، یہ قبیلہ، یہ قریش کو رسول اللہ جنگ کنہ۔ 21 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ بے اندازہ سزا داتہ۔ 21 سال یہ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کشتہ۔ 21 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما دشمنی کنہ۔ 21 سال ہجوم کنہ مدینہ، یا رسول اللہ مدینہ، ہمودا مدینہ روا، مردما جمع کنہ، لوٹن ہجوم کنہ رسول اللہ۔ 21 سال رسول اللہ دروگ بند کنگایا، گوشن تو دروگ بندی ہے، تو گوشن تو گنوکی ہے، گوشن تو ساحری ہے، تو گوشن تی تو شاعری ہے۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم 21 سال بہتانی بندگایا، 21 سال رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ داخل بی، دراہیں مردم ترس لرز، مئے حال ہنی چطو بی؟ حتما ما درو کشگ بے، حتما ما درو میچی، ما آئی رسول اللہ قبضی دست چیر آئی ہنی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو اول طواف، طوافی کو ہفت شوط، وت قوسی گونے، وت عصای گونے، قوسے گوزی بتان کرا، بتان گوما مان بری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ و جا ہمیں بتان صنما ہر بتی نیمگا رسول اللہ اشارت کن و دارا کپی، دیم پچیر و زمین سر کپی۔ ہنچو بت مان کتن 360 بت ہمیں کعبہ کرا، کعبہ توکا، حوالین کعبہ 360 بت و رسول اللہ طواف کنگن، تلبیہ کنگن و ہمیں بتان وت قوس گوما دور دیگن و صحابہ ہنچو شروع کو یہ بت پروشگ، بت جنگ، بتان دیر کنگ۔ ہفت شوطی ہلاس کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو مقام ابراہیم، مقام ابراہیم نماز کو۔ دو رکعتی وانت، رند آتک مان بی کعبہ یا، کعبہ باب پچ کو، عثمان بن طلحہ یا کلیت آتک، باب پچ کو، مان بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کعبہ یا، کعبہ توکا آیان باچ کہ یک عکسے دتا، عکسے جتا یا ای ابراہیم علیہ الصلوۃ والسلام، دگہ عکسے جتا اسماعیل عکسے، اسماعیل و ابراہیم ہمیں ازلام گو، مشرکان گو میں، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابراہیم علیہ الصلوۃ والسلام امام موحدان بیتا، امام المتقین بیتا، ازلام کن، شرک کن، فامر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ عکسان درستان کور کنہ، دیر کنہ۔ فعکس دیر کو، کورے کتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا کعبہ توکا نشت۔ گونتی اسامہ بن زید، بلال بن رباح، باب کبر کو نشت کعبہ توکا، دیرا نشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ شکر گرگے، اللہ نیمگا توجہ کنگے، دیمی قبلہ، دیمی کعبہ نیمگا ہر جاگہ نماز کنتی قبلہ ہے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیمی ہمیں باب نیمگے، ہمیں نیمگے کو نماز کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکبیر کو چاریں رکنان توکا، شو چاریں رکنان کعبہ توکا تکبیر کو، اللہ اکبر، اللہ اکبر، ہر رکنی رسی تکبیر کا، گوشی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، أنجز وعده ونصر عبده وهزم الأحزاب وحده۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی در کپی، دراہیں مردم اوشتاتگاں، یہ مکہ مردم کعبہ کرا اوشتاتگاں، مسیت کرا اوشتاتگاں، لوٹاں چاراں حکم رسول اللہ چی حکم گوشی؟ ایا امر کن شاں بکشے، ایا امر کن شاں مثل قبضی و اسیر کنے؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا معشر قریش، شما چی گوشے مرچی، چی حکمی من بدیوں شما سرا؟ 21 سال گو شما دین احمد جنگ کنگای، 21 سال شما دراہیں صحابی کشتہ، شما من خاصی مردم مسلمان کشتہ، چہ یہ ملکا مارا گلینتہ، مئے مال چیز درو شمئے سرا حلال بیتہ، ہر چیزی شمئے دستا بدی بیتہ، شما کتہ، 21 سال شمئے حکم چی ایں یک معشر قریش؟ گوشتی درستاں گو، گوشتی اخ کریم، تو کریمیں مردمے، و ابن اخ کریم، تی قوم ناکوک مردم درو کریمیں مردمے۔ گوشتی من شمارا ہنچو گوشوں، چو یوسف علیہ الصلاة والسلام وت برات گوشت، لا تثریب علیکم اليوم، اذهبوا فانتم الطلقاء، شما درو آزاتے، شما درو آزاتے، وتی چہ من طرفا شما آزاتے، شما دشمنی کتے شما پہلے، شما میچی کتے شما پہلے، شما ہر کاری کتے پہلے، اذهبوا انتم الطلقاء، گوشو من شمارا ہنچو یوسف علیہ الصلاة والسلام وتی براتانی گوشتہ۔ فدرو مردم خوشحال بیتن، زانت ما چہ یہ مزنی مصیبہ نجات بیتہ۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم درات شو ام ہانئ لوگا، ام ہانئ آئی ناکوزات علی بن ابی طالب گوہارے، ہمودا ضحی نمازی وانت، ہشت رکعتی وانت صلی اللہ علیہ وسلم ام ہانئ لوگا۔ ظہر بانگ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال بن رباح گو برو کعبہ سرا بانگ بدا۔ یہ بلال بن رباح یہ مردم ہنچو جتہ، سزائے داتہ، انسان نہ سمجھتہ، حیوان چہ حیوان کمتر سمجھتہ۔ ہمی لیک دا دراہیں قریش مردمان دیما کعبہ سرا رو بانگ دا، توار جن بانگا، رند مردم درو جمع بن، قریش مردم کایاں لوٹہ اسلام کاراں، بیعت کاراں۔ فشروع کنہ مردے، اول برا مردے شروع کنہ بیعت کنہ، کلمہ وانہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ہنچو لین سرا درو مردم کایاں بیعت کنہ، اسلام داخل با۔ رند خلاص کنہ مردین، جنین کایاں بیعت کنہ۔ جنین کایاں بیعت کنہ، مسلمان با، مکہ مردم مسلمان با، الا ہما کم مردم ہست سرات کہ لہتے تتکہ، لہتے شتہ۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ مردماں لہتے مردم گوشتی پہل نہ، تقریباً 10 نفراں گوشتی یہ پہل نہ۔ ہر جاگہ شما اشان دیت، اشان حکم کشگ ء، یہ ہنچیں مزنیں دشمنے کتہ، ہنچیں مزنیں کار کردارے کتہ، اسلام توکا ضد اسلام ء ایشان حق کشگ ء۔ لیکن یہ ہم مردم آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معافی لوٹے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخشتہ۔ لیکن چار نفر یہ نیاتکہ معافی نہ لوٹے، مسلمانان دیتہ یکے عبداللہ بن خطال یکے کہ یہ کشگ بیتہ مکہ توکا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ نشت، 19 روچ ہمیں مکہ نشت، 19 روچ مکہ نشت، نماز کن مکہ، ہاں، روچگ بی مکہ، نماز کن مکہ، ہم روچ نندی واز کن، خطبہ کن، مردمان سرسوج کن، نصیحت کن، مردم درو کایاں جست کن، یکی یہ مسئلہ جست کن، یکی آ مسئلہ جست کن، درو نوکیں مسلمان۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیم دا، سوج دا۔ ف19 روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ نشت۔ رند مکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درا توجہ کو طائف نیمگا، لوٹی رو طائف، ہنچو مکہ مردم مسلمان بیتا، لوٹی طائف بروتن، طائف مردمان دعوت بکن اسلام چی بیتا، ودا انشاءاللہ دیم حلقہ بیان کنے۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔